السلام عليكم ورحمة الله مرة ثانية. وعليكم السلام ورحمة الله وبركاته. كنا عم نناقش قبل الانقطاع العلاقة درجة الحرارة بموضوع السويلينج وموضوع تغير من سولوشن يعني سينجل فيز إلى مور ذان وان فيز لما تو فيزز يعني فيز سيبريشن. فقلنا by varying the temperature one changes the nature of the polymer solvent interaction which can lead to precipitation اللي هو بمعنى آخر phase separation of the polymer out of solution. لما يصير عندي phase separation حصير في عندي two phases, واحد بيكون rich في solvent يعني mostly solvent وفي شوية polymer, والثاني بده يكون mostly polymer وفيه شوية solvent. Precipitation is a phase separation where the phases, where the phase has a high polymer concentration, اللي هو بنسميه precipitate كاسم, and the other phase, اللي هو supernatant, has a low polymer concentration. طيب. Subject اللي كنا نتحدث عن موضوع الconformation, conformation of single change in polymers, لا نتحدث عن phase separation. Okay, phase separation in polymer mixtures. The thermodynamic model, and then we'll go into thermo, of polymer binary solutions developed by Fleury, chapter 2, predicts the coexistence of two phases when the temperature is lowered. كيف يعني? One rich in polymer and the other poor in polymer. Equilibrium between the two phases, بحيث أن يكون طبعاً بالثيرموداينامكس نطلع دائماً على الإيكوليبريم, ما بيهمني إذا system is changing بطلعش عليه, بطلع لما الحالة تاعته تثبت. هذول عبارة عن chemical potential في للسولفنت, one يعني solvent و two اللي هو البوليمر. Okay. Chemical potential للسولفنت اللي معه بوليمر, الكيميكال بوتنشال للبوليمر اللي معه السولفنت, وهاي عبارة عن البرايمز. The prime indicates the chemical potential in the second phase, والصفر اللي فوق هذا denotes the property of the pure compound. مهم هذولا الconditions تاعت الإيكوليبريم, إن الكيميكال بوتنشال in phase 1 is equal to the chemical potential in phase 2 for component 1. ونفس الشيء هون, the chemical potential in of the polymer in phase 1 is equal to the chemical potential of the polymer in phase 2. هذا بالثيرموداينامكس معروف. The chemical potentials of the pure compound, طب عدي عنها. طب to fulfill the requirements that the polymer concentration has two values for the same chemical potential, the polymer concentration has two values for the same chemical potential indicating the coexistence of two phases. Okay. بالتالي the chemical potentials mu1 mu2, one هون للسولفنت و two هي للبوليمر, must pass through a minimum and a maximum between the two volume fractions of the polymer. Okay. هي إذا كان diluted بكون volume fraction zero, وإذا كان concentrated بكون volume fraction two, يعني one or approaching to one. اللي هو الحكي هذا. شو هذا الحكي اللي حكيناه؟ هاي الكيميكال بوتنشال. طبعا زي ما انا راسمها او مش انا الكتاب راسمها السولفنت, بامكانك ترسم رسمي زي هاي للبوليمر نفس الشيء. فيرسز البوليمر فوليوم فراكشن. فوليوم فراكشن بيبدا من الصفر ويمشي لل1. هلا هون حطينا الانتر اكشن بارامتر اقل مما يسمى الكريتيكال انتر اكشن بارامتر, وهون اكبر من الانتر اكشن بارامتر. خلينا في اللي أكبر هون. لاحظوا خلينا في اللي أقل هاي الحالة. هاي الحالة. لاحظوا عندي one chemical potential for any volume fraction هون.
أو إذا حبيتوا one chemical potential. بينما في الكيس هاي I have, خلينا بس أنظفها, I have مثلا this chemical potential إلو هاي الفوليوم فراكشن وهاي الفوليوم فراكشن وهاي الفوليوم فراكشن, ثلاثة الفوليوم فراكشنز بحققوا نفس الكيميكال بوتنشال. فكأنه إحنا عم نحكي إنه في عندي استابيليتي لأكثر من فيز. أوكي, عندي هون فيز وعندي هون فيز آخر لهم وإلهم نفس الكيميكال بوتنشال, يعني ثيرموديناميكلي ستيبل. واحد على الفوليوم فراكشن هاي, عفوا هاي الفوليوم فراكشن تقريبا أو أكبر, وهاي على الفوليوم فراكشن اللي هان تقريبا هون او اقل. وفي بينهم الخط المقطع هذا, هذا بقول لك هاي بتكون عندي حالة عدم استقرار بدناش نناقشها. فطيب هلا the curves of different interaction parameter x are obtained from Fleury's expression of the free energy. بس بقول لك من وين جبناهم, يعني بديش أفوت في الديرايفيشن تاع هاي. By differentiating the expression اللي فوق with respect to N1 and to obtain the following expression for the chemical potential, اللي هو عبارة عن differential of the free energy of mixing with respect to the number of moles of component 1 at a certain temperature and pressure, يعني at constant T and P. بطلع عندي المعادلة هاي. هلا هاي الاكس اللي هون غير الاكس هاي, هاي الانتر, هاي الاكس اللي فوق اللي هي الانتراكشن بارامتر, وهاي الاكس اللي هون اللي هي number of repeating units في السيجمنت اللي احنا بنطلع عليها, جزء من البوليمر في سيجمنت من البوليمر. arbitrarily taking x تساوي 100 بطلع عنا المعادلة اللي التحتانية. الآن values of interaction parameter larger than x sub c اللي هي critical interaction parameter will lead to the formation of two existing phases of different compositions. A complementary equation هو إذا بتأخذ the chemical potential the second parameter. هلا for relatively small values of x, small values of x اللي هو هذا الحكي اللي هون. Okay. The chemical potential difference of component one with respect to its pure chemical potential, أو يعني البوليمر with respect to its pure chemical potential, they decrease. مونوتونيكلي ديكريز, هي هم ديكريسينج. And the polymer mixture remains in one phase. ما في عندي أكثر من one, يعني ما في عندي إلا one chemical potential per volume fraction. طبعا الحالة الثانية هاي عندي one chemical potential إلو ثلاثة volume fractions. Okay. As x increases, هاي x sub c. هاي الفاليو هون أقل تساوي x تساوي x sub c, x أكبر من x sub c, which can be achieved by decreasing the temperature. Okay. لما أنا بنزل الحرارة الـ x بتزيد. Okay. The same value of the chemical potential can be satisfied by three values of the polymer concentration. وبالتالي بصير في عندي أكثر من phase in equilibrium. As in the case of pressure volume, عدي عنها. Two polymer concentrations will then have the same chemical potentials for a given value of the temperature. وبالتالي interaction parameter. And these concentrations define the coexistence curve or binodal curve موجود هون. هلا اللي بهمنا ما يلي من هذا الحكي. هذا عندي temperature. احنا ما بنحب نشتغل بالهندسي بالكيميكال بوتنشال. اما اقول لي تمبرتشر اقول لك على عيني وراسي, this is something I can relate to عمليا في المختبر او في الصناعه. فبنقول كل ما طلع درجه الحراره الـ العلاقه بين هذا فيز دايجرام, هذا احنا معنا اخر كانه عم نرسم فيز دايجرام للبوليمر
volume fraction versus temperature. فبنلاحظ انه خارج الدوم في هذه المنطقه بكون عندي سنجل فيز، وضمن الدوم هاي we have a two phase region in equilibrium. هلا هاي درجه الحراره هاي بسموها الابر يو سي اس تي ابر كريتيكال سوليوشن تمبرتشر، ابر كريتيكال سوليوشن تمبرتشر. above this temperature البوليمر سوليوشن از ان equilibrium وبعطيني سنجل فيز. طبعا هذا كله equilibrium، بعطيني سنجل فيز. واذا الحراره نزلت عن الابر كريتيكال سوليوشن تمبرتشر ممكن يكون عندي حسب الفوليوم فراكشن الان بصير، ممكن يكون عندي سنجل فيز على الفوليوم فراكشن هاي اللي هون، وممكن يكون عندي تو فيزز ما بين هون وما بين هون. واذا طلعنا في الفوليوم فراكشن اكثر من هاي الفاليو برضو بصير عندي سنجل فيز. بس اذا انا بدي اظني بسنجل فيز بغض النظر عن درجة الحرارة لازم تكون درجة الحرارة اللي عندي اعلى من هذا الرقم، اعلى من هاي. وهذا بكون معروف عندنا بالنسبة للبوليمر سولفنت سيستمز، لديفرنت بوليمر سولفنت سيستمز. الان بصير هل انت بدك اياه يكون سنجل فيز ولا تو فيز قضيه ثانيه. في بعض الاحيان بدي يكون سنجل فيز، بعض الاحيان لا انا بدي تو فيز حسب الابلكيشن اللي عندك. هلا above a certain temperature the single phase polymer solution is stable at all polymer concentrations. Polymer concentrations بنعبر عنها بالvolume fraction. The critical point is reached when the optima of the chemical potential reach versus the merge. ما شفناهم قبل شوي صغير. الان كيف بدي اعرف انا mathematically the critical conditions بالنسبه للchemical potential؟ ماشي، خذ الفيرست ديريفيتيف set it to zero، بعدين خذ السكند ديريفيتيف set it to zero عشان يكون عندك maximum. طيب اوكي، هاي شوي يعني نقاط اللي هي limiting cases بالنسبه لنا نعتبرها. هلا the above criticality conditions yield two equations for the two unknowns اللي هم ال two equations هذول ال first derivative وال second derivative. set them equal to zero بيطلع عندنا two conditions. yield two equations for the two unknowns اللي هم ال critical volume fraction للpolymer وال critical interaction parameter at the critical point. هلا نيجي بنقول طيب بيطلع عندي ال معادلات مش كاتبينها هون، بس اذا باخذ لارج فاليوز لهاي الاكس، يعني لارج فاليو لما هاي اكس تكون فيري لارج بيطلع عندي الكريتيكال فوليوم فراكشن از ذس ماتش از ذس ايكويشن والكريتيكال انتر اكشن بارامتر از ذس. شو الكونديشن لهدول التنتين؟ انه السيجمنتس فيها عدد كبير من السي سي اتومز. هاي بوليمر، هاي سيجمنت مثلا من هون لهون، اوكي. فكم ذره كربون عندي هون مثلا؟ نفترض ان عندي مش كم ذره كربون، كم سيجمنت، كم مير، كم ريبيتنج يونت. فاذا كان عندي هون لارج نمبر اوف ريبيتنج يونتس، اوكي، يلا خليها تكون لارج. هلا طبعا لارج تكون انفينيتي اخر شيء، طبعا ما في عندنا شيء اسمه انفينيتي بس تكون فيري لارج. مصير عندي هاي الكريتيكال فوليوم فراكشن وهاي الكريتيكال انتر اكشن بارامتر اللي هم يعتبروا ليميتنج كيس لل لارج فاليوز اوف نمبر اوف سيجمنتس في الجزء نمبر اوف سيجمنتس نمبر اتايز راحت الاكس اوكي نمبر اوف ريبيتنج يونتس اوكي number of repeating units في السيجمنت الواحدة. والسيجمنت اللي هي جزء من التشين، جزء من التشين اللي احنا مهتمين فيه. طيب as the molecular weight of the polymer increases بمعنى اخر اوكي as x increases x remember عدد repeating units في السيجمنت الواحدة لما
الموليكولار بتزيد هاي بتزيد. The critical volume fraction V2 sub C of the polymer approaches zero. والcritical interaction parameter approaches one half. ليش هاي approaches zero؟ لما يكون الموليكولار ويت عالي X increases, هاي الX بتزيد. كل ما هاي الX زادت okay. هاي هذه المعادلة ناقصة شوية. يس ناقصة مزبوطة. كل ما هاي الإكس زادت شو بصير في المقام؟ بده يزيد لدرجة بزيد لدرجة إنه الواحد هذا بصير مش مهم. فبصير واحد تقسيم very large number. واحد تقسيم very large number شو بصير؟ very small number. approaches zero في الانفينيتي. لما تكون x infinity بصير واحد infinity صفر. حطينا السهم approach. ممكن. في المقابل خذ هاي نفس الشيء. as this x approaches infinity very large number هذا البارامتر الجزء الثاني من المعادلة هون هذا approaches zero وبتصير critical interaction parameter يساوي approaches one half. هذول limiting cases تاعتنا. هلأ since the critical temperature increases as the molecular weight increases بصير the higher molecular weight samples are less soluble in a given solvent under similar conditions. يعني إذا كان عندي نفس البوليمر نفس البوليمر بس واحد منهم high molecular weight والثاني low molecular weight وهذا الحكي إحنا متحكم فيه بالصناعة. أنا في إمكاني أصنع بولي إيثيلين هاي موليكولار ويت وبولي إيثيلين لو موليكولار ويت بيعتمد على الـ degree of polymerization اللي عندي. فبالتالي بصير كل ما الموليكولار ويت زاد for the same polymer بصفي less soluble in a given solvent under the same conditions يعني من حيث التمبرتشر. هلا for modest values of x خلي x اللي هي عدد الميرز في الريبيتنج عدد الريبيتنج يونت في السيجمنت الواحد يعني حسب انا كيف مقسم السيجمنت اوكي بصفي الفوليوم فراكشن اوف ذا بوليمر ات ذا كريتيكال بوينت از اراوند 0.1 والاكس سب سي اراوند 0.6. من وين اجت ال 0.1؟ نرجع للمعادله هاي الكريتيكال فوليوم فراكشن للبوليمر. لما تكون اكس تساوي 100 هاي بدها تصير 100 جذر التربيع إلى المية شو يساوي؟ 10 10 زائد 1 11 1 على 11 تقريبا 11% يجيزي تقريبا 0.1. هلا خذ الثاني الكريتيكال انتراكشن بارامتر. لما هاي الاكس تكون 100 الجذر التربيع لها شو؟ 10 1 على 10 واحد بالعشرة يعني 0.1 وهاي 0.5 0.6 اللي هي حتى مفروض يعني تكون تساوي اوكي مش تقريبا بس لأنه احنا قلنا انه خلي الـ X اللي هي عدد الـ repeating units في الـ segment. We saw in section 2.5 that the thermodynamic approach used for polymer solvent mixtures can be used for polymer blends. يعني احنا بالبدايه بنبدا بالحاجه البسيطه اللي هو بوليمر سولفنت بعدين بنعقدها بقول طبعا انا بديش احط بوليمر سولفنت بدي احط بوليمر مع بوليمر ثاني اوكي ميكستشرز اوف تو بوليمرز. يعني هذا الحكي بيعمل لي وان فيز ولا تو فيزز؟ هل ممكن احصل على سنجل فيز لانه تو بوليمرز اثنين عندهم يعني تشينز وتشينز ثاني مش ضروري يكون كومباتبل. فهل ممكن احصل على سنجل فيز لا بوليمر بلينج؟ خد سمبل كيس يكون عندي مثلا تو بوليمرز بلاش نقول ثلاثة واربعة. هلا فور سمبليسيتي ليت اس كونسيدر ذا كيس اوف تو بوليمرز ذات هاف ذا سيم مولر فوليوم. يعني المولر فوليوم اللي هي فوليوم لكل مول مولر فوليوم اللي هي اليونتس تاعتها بكون سنتيمتر مكعب سنتيمتر مكعب لكل مول مثلا هاي مولر فوليوم لهم ذا سيم مولر فوليوم
In lattice model, this would correspond to chains with the same number of segments. The entropy per unit volume of the mixture given in equation 2.4 can be written as kada u kada. Okay, hi equation 2.4. في شوية derivation. Okay, بدي أقفز عنه. إذا بدنا نفوت في derivations بنخلصش الكورس على فكرة. لأنك بدك تروح للبيسكس وتبني من هناك مباشرة. هلا the entropy of mixing per mole of lattice site can then be expressed as خلينا نقفز هون. The enthalpy of mixing مرة ثانية نعدي combining كذا وكذا بعطيني the free energy of mixing وهي المعادلة أظن شفناها سابقا okay. أو يعني أظن مرت علينا شيء شبيه لا ما شفناهاش شفناها مكتوب بشكل آخر هون كتبناها بدلالة ال P what is P where P is the volume the molar volume the component 1 على الفوليوم وهاي المولر فوليوم اوف كومبوننت 2 على الفوليوم وقلنا انهم احنا افترضنا انه 2 بوليمرز اوف ذا سيم مولر فوليوم فبالتالي اكيد هاي وهاي حيكونوا متساويات فبامكان احط بدل بي 1 وبي 2 سنجل بي لهم هلا تو اوبتين ذا كريتيكال كونديشنز فور ذيس كيس اللي هو الكيس اوف 2 بوليمرز بلندد توجذر عشان نشوف بيكونوا كومباتبل ولا مش كومباتبل بمعنى بيعملوا لي سنجل فيز ولا تو فيزز يعني هذا هو الهدف من كل هالمناقشه هاي بس عشان نعرف لوين احنا رايحين بهالديرايفيشنز هاي اوكي اند افتر سم الجبرا بيطلع عندي الفوليوم فراكشن الكريتيكال فوليوم فراكشن از 1 هاف يعني نص بنص يعني السيم الفوليوم فراكشن ذا كومبوننت 1 أو polymer 1 is equal to the volume fraction of component 2 يعني زي ما نقول يجيب لي 50 مل من الأولاني و 50 مل من الثاني أو 100 لتر من الأول ولتر من الثاني معناه بصير لتر مع لتر الـ volume fraction لكل واحد تساوي نص نص طيب والـ critical interaction parameter بصير 2 على P where P هي الـ V1 اللي هو الـ molar volume of component 1 على الـ total volume ليش نص وليش 2 على بي بتر طبعا في شويه ديرايفيشن يقول لك عند سم الجبرا اوكي فبدناش نفوت في التفاصيل هاي هلا ذا ريزلتس اوف الكويشن هاي 317 از اكسبكتد هاي متوقعه يعني بده يكون عشان كومباتيبلتي بدك تحط الواحد يسال الكريتيكال فوليوم فراكشن انه يكون نص بنص بينما الحال الثاني اوكي الحالة الثاني however the result of equation 318 هاي is revealing because of this parameter P is a large number and X sub C is approaching zero ليش P is a large number okay. لأنه المولر volumes للpolymers usually are large يعني إذا بتاخد واحد مول من polymer واحد مول من البوليمر قديش حجمه كبير غير عن لما باخذ مثلا واحد مول من الكربون لحاله كربون قديش حجم الواحد مول من الكربون اذا وزنه 12 جرام المول وزنه 12 جرام الكربون لحاله 12 جرام كربون قديش بيطلع 12 جرام يعني قد حبه الملبس او اقل حتى شو حبه الملبس بينما اذا انا باخذ واحد مول من بوليمر اني بوليمر الفوليوم تاعته حيكون شيء كبير فبالتالي البيز هاي حتكون ارقام كبيره لانه المولر فوليوم تاعتها كبير اوكي ديرفور طبعا لما نحط في المعادله في واحده من المعادلات السابقه هون لما تكون هاي فيري لارج وفيري لارج اوكي ذس ويل دومينيت ذس ويل دومينيت وبالتالي طبعا في ديرايفيشن في النص في ديريفيتيف في النص وبالتالي therefore for the two polymers to be compatible بمعنى therefore a homogeneous mixture the interaction parameter must be very small okay معادلته مش حاططها مش عارف ليش مش حاططها طيب
نرجع لورا واحدة المعادلات. يعني you can see لما V1 بتكون عفوا P بتكون رقم كبير وصير X لازم تكون رقم صغير. شفناها المعادلة بس أنا مش كاتبها. طيب خلينا ننتبه هون. الآن سين إن كوجن 314 هاي 314 أوكي. لما تكون P is very large هذولا the approach zero. بس إحنا مش هذا موضوعنا. The entropy mixing two polymers is quite small. لما يكون P is very large ما بدنا نقولها إنه الريشو بصير صفر. بصير هذا very small number very small number. بالتالي entropy of mixing of two polymers هتكون entropy is very small. Okay, and although it is positive, it cannot compensate in most cases for the enthalpy of mixing. Okay, إذا بتتذكروا delta G مرة ثانية. Delta G هي free energy of mixing تساوي delta H of mixing. ناقص T في delta S of mixing. هذا رقم صغير وبالتالي the entropy of mixing small it is always positive okay. It cannot compensate in most cases for the enthalpy of mixing given in the free energy expression by this. لأنه هيكون نص في نص في رقم okay. It was therefore thought انتبهوا على كلمة thought for a long time that you could not mix two polymers into a homogeneous mixture لأنه the free energy of mixing حتكون يعني قريبة من الصفر أو أعلى من الصفر وبالتالي مش stable المكسينج مش stable. It was thought for a long time from a thermodynamic point of view حتى from a practical point of view. However, polymer binary systems with very small values of interaction parameter have been discovered and blends of some such polymers have been commercialized. One example is على شوية commercial products. وبالتالي يعني practically وحتى نظريا نقول لك يعني الاحتمالية ضعيفة ماشي بس موجودة انه يكون ممكن نعمل mixing. It also turns out that for polymers that attract each other through hydrogen bonding or other types of secondary interactions, the interaction parameter may be negative contrary to the situation and regular solutions given by this equation. Right. For the heat of mixing of these polymers is negative, guaranteeing a negative delta G of mixing and ensuring compatibility. هذا نيجي لبعض الأشياء العملية في الموضوع هذا. تذكر أنا بهمني أخلط polymer 1 مع polymer 2 يطلع لي homogeneous system. The majority of commercial blends يعني two different polymers or more are however made from immiscible polymers. Immiscible polymers يعني polymer 1 و polymer 2 بنخلطوش مع بعض. They form two phases. Okay. Majority of commercial blends are however made from immiscible polymers with copolymers added in small amounts to reduce the size of the phase separated domains in the blend and improve the processability and mechanical properties of the blend. نلعب نفوت مادة ثالثة بيناتهم. Okay. بنحط copolymer مع البوليمر blend بنسميهم compatibilizers عشان يصير two polymers compatible يعني ينخلطوا بعض بس مش على طول مش على ال entire range of compositions لا in a small amount to reduce the size of the phase separating domains. Domain يعني volume fraction من إلى. Okay. صير يعني بدل ما يكون بالمرة بيختلطوش بصير domain range معين مقابلين للخلط. مقابلين للخلط معناها صار عندنا شغل. Some polymer mixtures demix as the temperature is increased. هاي الآن حالة خاصة. احنا اخذنا قبل شوي صغيره انه البوليمرز كنا نرجع للفيجر ايوه هون
كنا عندي two polymers. Okay. إذا كنا above the critical أو the upper critical solution temperature هون في الرينج هاي فما فوق هذا single phase. يعني above this temperature عندي single phase. Below this temperature it depends on the volume fraction. فإحنا من صالحنا عشان يكون عندي single phase إذا أنا بدي single phase أطلع فوق الحرارة هاي. خلي هذا في بالكم. نيجي للكيس هاي. Okay. وكل some polymer mixers they phase separate demix يعني as the temperature is increased. ها عكس اللي قبل شوي قلنا ارفع درجة حرارة بصير single phase. انزل عن درجة الحرارة الكريتيكال بصير حسب وين أنت في volume fraction. هلا contrary to the results of the Flurry-Huggins model that predicts phase separation with decrease in temperature only. هذا النوع من البوليمرز these mixtures are known to have a lower critical solution temperature LCST موجودين هون في example عليهم هذا مثلا system phase diagram of هم بالاسم هذا مش نظري هذا شيء عملي هذا polyisopropyl acrylamide in water فالسولفنت هو الماء وهذا هو البوليمر لاحظوا عندي هون minimum في هاي المكان عندي single phase في هون عندي two phases okay. At one atmosphere they show an LCST a lower critical system or solution temperature طيب فإذا في عندي upper وهي common يكون عندي الكيرف بهالشكل أوبس. يكون عندي الشكل تاع الكيرف له maximum وعندي كيس أخرى يكون عندي مينيموم فهون بكون عندي فوق الأبر يو يو سي اس تي وعندنا ال ال سي اس تي ليس بالضرورة كل سيستم عنده التنتين لا في سيستمز عندهم بس أبر ما في لوور في سيستمز عندهم لوور وليس أبر في سيستمز عندهم التنتين فبالتالي you have to be either below or above that in most cases انا بكون عندي بدي التو فيزز عفوا بدي سنجل فيز هلا sometimes بكون عندي ابلكيشن معين يتطلب يكون عندي فيز سيبريشن مثال بس مش على البوليمرز لما يكون عندي مي وزيت اوكي مي وزيت نفط بدي اياهم يعملوا فيز واحد ولا تو فيزز بالريفاينريز بديهم يصيروا two phases. بدي يعني إذا عملوا one phase عندي مشكلة بصير. يعني بدي إياهم يفصلوا أحسن إلي. في المقابل إذا جبنا كريم تاع الإيدين اللي هو عبارة عن مي وزيت. بدي إياهم يفصلوا ولا يظلوا single phase. لا بدي إياهم يظلوا single phase. بدي إياهم يظلوا single phase. فإذا single phase ولا two phases مين الأفضل حسب الابليكيشن شو أنت اللي بدك إياه. بس اللي بدك تكون عارفه تحت اي ظروف يتشكل التو فيزز تحت اي ظروف يتشكل السنجل فيز عشان تعرف كيف تشتغل طيب الايتم اللي بعد هذا اللي هو السكشن اللي بعده اللي هو الترانزيشنز ان بيور بوليمرز وضايل عندنا بس خمس دقائق في السيستم فخلينا نتوقف عند هذه النقطه يعطيكم العافيه في حد عنده سؤال قبل ما ننهي يعطيك العافيه السلام عليكم وعليكم السلام دكتور